نگاهه قسمت تبديل ٿي ڪري. قسمت قسمت تبديل ٿي ڪري. پنهنجي قسمتون پنهنجي هٿن ۾ کڻو تبديل ڪرايو. محنت ڪيو اچو ان گس ۾ محنت ڪيو اڳتي وڌو اڳتي وڌو. دنيا ٻن ڏينهن جي اٿو يارو ٻن ڏينهن جي دنيا آهي. ڏينهن مڙئي ڏونهه اٿي لوچ لطيف چوي. ڏينهن مڙئي ڏونهه، اٿي لوچ لطيف چوي. ڪلهه رات منهنجو پروگرام هو، مون اتي هڪڙي مثال ڏني انهي وقت جي باري ۾ ته وقت ڪيترو قيمتي آهي. اتي مون هڪڙي مثال ڏني، هينئر ياد آئي آهي ته توهان کي ٻڌايان. اڳئين دور ۾ ڇا هوندو هو ته ماڻهو صادق ۽ سچا هوندا ها. گورکن جيڪي قبرون کوٽندا هئا، اهي به ايماندار ۽ سچا هوندا ها. ويا، جنازو ٿيو ته ويا کوٽڻ. کوٽائي ڪيو ته سامي نڪتي. هٽايون ته ڏٺو اندر همراهه کٽ تي ويٺو، سفيد ڏاڙهي، نوراني چهرو، قرآن پڙهي پيو. کٽ تي قرآن پڙهي پيو. هن چيو، ڇا بابا قيامت اچي وئي؟ چي نه قبلا، اسين قبر کوٽڻ آيا آهيون ۽. هن ۾ توهان ظاهر ٿيا آهيو. قبلا توهان ڪيترا سال ٿيا آهن توهان کي؟ چي بابا مون کي 300 صديون ٿيون آهن. 300 صديون مون کي ٿي چڪا آهن. ته همراهه واتان نڪتو سبحان الله. گورڪنج جيڪي ٻه ٽي ڄڻا هئا پاڻ ۾ هڪڙي واتان نڪتو سبحان الله 300 سال هتي ويٺو. چي بابا هي 300 سال جي منهنجي محنت آهي توکي اهو هڪڙو هڪڙو اکر اهو مون کي ڏئي ڇڏ. سبحان الله جو هڪڙو اکر مون کي ڏي 300 سال مون قرآن پڙهيو اهو آهي توکي. چي قبلا اهو توهان کي ڏنم پر مون کي هن جي وجه ٻڌايو. چي وجه هي آهي آئون هن دنيا ۾ جڏهن توهان جي دنيا ۾ هوس ته آئون قرآن پاڪ ڏاڍو شوق سان پڙهندو هوم، محبت هوندي قرآن سان مون کي ڏاڍي. هتي آيس ته الله سائين مون کي بخشي ۽ مون کي منهنجي عادت پوري ڪرڻ لاء مون کي قرآن ڏني جيڪو مان هتي ويٺو پڙهان پيو. پر 300 سال ٿيا آهن آئون پڙهان پيو شوق پورو ڪيان پيو باقي مون کي ثواب نٿو ملي. تنهنجي سبحان الله جو ثواب الائي ڪيترو آهي اهو توکي خبر ناهي. تنهنجي زندگي قيمتي آهي، وڃ وڃ قيامت اچي پئي، وڃ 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 قيامت اچي پئي، وڃ. سو منهنجو مقصد چوڻ جو هي آهي، هي ڪمائي جو گهر اٿو، هي گهڙيون، هي لمحا جيڪي توهان کي مليا آهن نه، انهن کي ڪنورٽ ڪريو، انهن کي تبديل ڪريو. عشق محمدي ۾ ڪجهه ڪري وڃو، ڪجهه ڪري وڃو، خالي هٿ شرمندگي ٿيندي. هتي هن ميدان ۾، قيامت جي ميدان ۾ حساب ڪتاب آهي. اهڙو وڙ کڻي وڃو، هر ڪو چئي جوان آيو آهي، جوان، جوان آيو آهي، جنهن جي قيمت ئي ڪانهي. جوان موتي هيرا کڻي آيو آهي، درو جا موتي هيرا کڻي آيو آهي. جنهن جي ڪا قيمت آهي. اهو وڙ گڙ کڻي وڃو، اتي مقابلو ٿيندو، اتي خبرون پونديون، کوڙي تي خبرون پونديون ته ڪير ڪيتري پاڻي ۾ آهي. منهنجا ڀائرو، اوهين سڀ منهنجا ڀاء آهيو. آئون اوهان جو، آئون ٻانهي جو ٻار، آئون هتي پنڻ ايندو آهيان. خدا ٿو ڄاڻي پنڻ ايندو آهيان. ڇا پنڻ ايندو آهيان؟ او درود، درود، درود پنڻ ايندو آهيان. ننڍڙن کي پيار، وڏن کي ٻانهون ٻڌندو آهيان، هٿ پيري پوندو آهيان ته خدا جي واسطي ڪجهه ڪريو، ڪجهه پڙهو. اوهان جي پڙهڻ سان مون کي ڪهڙو فائدو ملندو؟ منهنجو محبوب محمد ڪريم صلعم سان خوش ٿي ويندو. انهي جي هڪڙي مرڪ لاء زندگي وقف ڪئي آهي. اوهان به نڪرو، سڀ ننگيون ٿي نڪرو، ڇڏي لالچ لوڀ. هي دنيا جون سڀ شيون پاڻ کان پري ڪريو، اچو ميدان وٺو، پوء ڏسو منزل ملي ٿي ڪونه ٿي ملي. يقينن منزل ملندي، درود واري کي يقينن منزل ملندي، ڇو محمد ڪريم صلي الله عليه وسلم منهنجو ضامن آهي. منهنجا ڀائرو! زندگي تمام ٿوري آهي، تمام ٿوري آهي. زندگي آمد براء بندگي، زندگي بي بندگي شرمندگي، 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 شرمندگي. ان شرمندگي کان بچو. الله سائين توهان کي خوش ڪري. رات ڪافي ٿي وئي آهي. آئون به ڏاڍو ٿڪل آهيان. مسلسل پيو هلان. اڄ به مون کي. چار ته وڏا هي اجتماع ٿين توهان وانگر ۽ چار ٻيون معنيٰ دوستن مون کان ٻيو به ڪم ورتو اٺ جڳهن تي مون کي وٺي ويا آهن هي اٺون جڳهه پهتو توهان وٽ. منهنجو آخر ۾ اهو اپيل آهي توهان کي مؤدبانه پيار ڀريل انداز سان ته نماز، قرآن، درود ۽ ذڪر. انهن شين کي وٺو، حرام کان بچو، حرام حرام کان بچو، گلا خوري کان بچو، پرائي حق کائڻ کان بچو، اهي شيون کڻي اڳتي هلو، يقينن ڪاميابي ملندي. لک ٿورا، لک ٿورا. ڇڏيو نفس جي چڪرن کي ڇڏيو. نفس ظالم آهي. سمهه آرام ڪر اڃا ٽائيم آ، سمهه آرام ڪر اڃا ٽائيم آ، سمهه آرام ڪر اڃا ٽائيم آ، ائين توهان کي چوندو. بلڪل اندران آواز ايندي. پر اوڏي مهل اٿو. اٿو ڇا ڪريو؟ ليلان لڇمڻ ايتري، ليلان لڇمڻ ايترو اٿي اڱڻ سور، ابو ڏاڏو گهور پاڻ سوڌو پرينء تان. ليلان لڇمڻ ايترو اٿي اڱڻ سور، لطيف آ، لطيف معنيٰ قرآن. اٿي اڱڻ سور، ابو ڏاڏو گهور، معنيٰ سڀني خواهشن کي مار. ابو ڏاڏو گهور پاڻ سندو پرين تان، معنيٰ تنهنجي اندر جيڪي خواهشات آهن انهن کي ان جو قطع ڪم معنيٰ قلم قلم ان کي ختم ڪري ڇڏ، ان کي ختم ڪري ڇڏ ۽ پنهنجي پاڻ کي مار، شبڪون هڻ ڪنهن جي مٿان. ڪنهن جي مٿان وار؟ محمد ڪريم صلي الله عليه وسلم مٿان وار. ابو ڏاڏو گهور پاڻ سوڌو پرين تان. اهو مقام ڪڏهن ملندو؟ اهو مقام ڪڏهن ملندو؟ سورهه مري سوڀ کي دل جا وهم وسار. سورهه مري سوڀ کي دل جا وهم وسار. هڻ ڀالا وڙ ڀاڪري آڏي ڍال م ڍار. متان تيغ ترار مار ته متارو ٿئي. اي جوان! جوان اهو آهي جيڪو نفس سان وڙهي. مرد اهو آهي جيڪو پنهنجي وجود ۾ جنگ ڪري اندر اندر پنهنجي وجود ۾ جنگ ڪري اتي جنگ ڪري اتي اتي وڙهي اهو سورهه جوان آهي. سورهه مري سوڀ کي دل جا وهم وسار. هي شيطان جو وهم آهن هي نفس جو وهم وسوسا آهن انهن کي ڇڏ اڳتي وڌ ديوانا وار اڳتي وڌ. هڻ ڀالا وڙ ڀاڪري. هڪڙي مهل تون مار صبح جو، ٻي هو توکي ماري، ٽين تون هن کي مار، چوٿين مار، پنجين مار، وڙهي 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 نيٺ تون هن کي ماري ويندين. مولا توکي توفيق ۽ طاقت ڏيندو. نفس ڪشي ڪرڻي آهي، نفس ڪشي ڪرڻي آهي، خواهشن کي مارڻو آهي، اهي خواهشن کي دروء جي طاقت سان ماريو. دروء جي گرمائش سان نفس کي پري ڪري بيهاريو. ايترو پنهنجي پاڻ کي، ايترو پنهنجي پاڻ کي جيڪو توهان ايترو درود پيا پڙهو جو نفس ظالم جو منهن پرتي ٿئي ۽ هو توهان جي ڇيڙڇاڙ نه ڪري، اوهان پڙهندي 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 توهان کي ننڊ اچي اهو ڏينهن و رات هلي وڃي نفس ئي بيٺو هجي. پوء آهي زندگي، پوء آهي مزو، خبر ڇا ٿو ٿئي؟ نفس ڇا ڪندو آهي؟ شيطان ڇا ڪندو آهي؟ نفس ڇا ڪندو آهي؟ نفس دل جي دنيا کي جڏهن دل آهي دل دل تي هو ٺونگا هڻندو آهي ٺونگ هڻندو ٿو جيئن ته پاڻ تلاء ڪو هجي پاڻي جو بيٺل هن ۾ پاڻ هڪڙي ڪنڪريٽ کڻي هيئن کڻي اڇلايو ته هن ۾ لهرون پيدا ٿين ٿيون ڪنڪريٽ کي اڇلايو تلاء ۾ ته لهرون گول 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 وڌنديون وينديون. ائين نفس جيڪو آهي، ائين نفس جيڪو آهي خواهشن جو هڪڙو ٺڳو هڻندو آهي ته اهو وري وڌندو ائين لهرون پيدا ٿيون پوء انسان چينج ٿي ويندو آهي پوء ان کي نفساني ۽ خواهشات چڙهي ويندا آهن. هاڻي ان کي ڪيئن روڪجي؟ اها ڪهڙي شيء اٿو منهنجا ڀائرو؟ اها شيء اٿو الله جو ذڪر. هي جيڪو درود پاڪ جنهن ۾ توهان چوندا اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلي آله وصحبه وبارڪ وسلم اوهان جيڪڏهن هزار درود پڙهيو معنيٰ هزار ڀيرا توهان الله سائين جو اسم نالو ورتو الله جو اسم توهان ورتو ته اهو نفس توهان کان پري منهن ڪري ويهي رهندو. ان کي چڙ آهي. نفس کي سائين چڙ آهي. ڪنهن کان چڙ آهي؟ ڪنهن کان چڙ آهي؟ الله جي نالي کان چڙ آهي. مخلوق الله جي پر الله سائين پيدا فرمايو ته جيئن انسان جو انسان جو جيڪو آهي امتحان ٿي سگهي. آيا انسان مان پاس ٿئي ٿو ڪونه ٿئي؟ هو انهيء ڪري ان کي الله سائين پيدا فرمايو آهي. هو الله جو نالو هڪ اهڙي شيء آهي جو ان کان پري ٿيندو آهي. هن درود جو ايترو پڙهو، ايترو پڙهو جو هن جو منهن پري ٿئي، اوهان ڪامياب ٿيندا، روح اوهان جي طاقت وٺي، روح طاقت ورتي، نفس نفس بلڪل هٽندي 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 تازي ڪتي وانگر وڃي ٿئي. لوسي ڪتو نه ٿئي پر تازي ڪتو ٿئي. تازي ڪتو جيڪڏهن خرگوش کي ڊوڙي چڪ کڻي کڻيو ته شريعت اجازت ڏئي ته ان کي توهان حلال ڪري کائي سگهو ٿا. شريعت اجازت ڏئي ٿي. تازي ڪتو جيڪڏهن ڀڄي شڪار کي هٿ ڪري، جمپ ڪري شڪار کڻي اچي مالڪ اڳيان پيش ڪري ته حلال ڪري کائي سگهو ٿا. ائين نفس کي اولياء ڪرام ڪوشش ڪندا آهن. اهل دل ڪوشش ڪندا آهن ته اهي نفس کي آهستي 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 هلائي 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 ان کي بلڪل هڪ تازي ڪتي وانگر ٺاهي ڇڏيندا آهن، جنهن کي نفس مطمئنه چيو ويندو آهي. اهي اولياء الله جيڪي آهن الله جا اهي مطمئنه ۾ آهن. اسان نفس اماره ۾ آهيون. لوسي ڪتي وانگر هت منهن هڻ هت منهن هڻ هت گند ڏس هت. سو منهنجا ڀائرو اچو محنت ڪيو. مون مسڪين جي اهو عرض ٻڌو. ٺيڪ آهي يار پاڻ سڀ ولي الله ٿي ته ڪونه سگهنداسين پر ان جي عاشقن ته ٿينداسين. انب آهي نه انب، انب ٻور جهلي پيو اهو سيزن آهي هاڻي ڊسمبر انب ٻور جهلندو. انب ٻور جهلندو ڪئي ٻور ان جي اندر هوندا آهن ڪئي ٻور هوندا آهن. لکين ٻور هوندا آهن. انب جا داڻا چند ئي ٿيندا. هن روحاني سلسلي ۾ هزارين جوان ٿين ٿا، پر چند اولياء ٿيندا، ٻيا ٻور ڇڙي ڪرندا، ماڻهو چوندا ڀئي انب جو ٻور آهي. ابا پوء به انب جو ٻور ٿيو نه. ۽ جيڪي توهان درود پاڪ پڙهو ٿا ته توهان گهٽ ۾ گهٽ نيڪوڪارن ۾ شامل ٿيندؤ. حضور جي عاشق ۾ ته نالو لکجي ويندو، پوء کڻي ڪيترا به گناهه هجن. الله سائين اسان کي بخشي توهان سڀن کي بخشي. منهنجا ڀائرو آخر ۾ لطيف سائين جو بيت چئي پنهنجي جاء وٺندس. توڙي وڃي گنگا هزارون ڪرين هرنام. توڙي وڃي گنگا هزارون ڪرين هرنام بنا.